صوبائی اسمبلی جماعت اسلامی بلوچستان ءِ باسک امیر مولانا ہدایت الرحمان بلوچ ءَ پریس کانفرنس کنان ءَ گوشتگ کہ بلوچستان اسمبلی اپوزیشن نہ بیگ ءِ برابر ایں، اگاں متحد ءُ متفق بہ بی گڑا مضبوط اپوزیشن حکومت ءَ ٹف ٹائم دات کاں۔ مولانا ہدایت الرحمان ءَ گوشتگ سی پیک ءِ نام ایوک ءَ بلوچستان ءِ مہلوک ءَ معلوم ایں، جبکہ درستیں دیمروی منصوبہ بلوچستان ءَ ابید لاہور ءَ باں۔ کیچ ءِ دمگ مند ءَ بلوچی زبان ءِ عہدی شاعر ملا فاضل ءِ یات ءَ مراگش برجم دارگ بیتگ۔ مراگش ءَ مبارک قاضی ءُ ڈاکٹر حکیم رند ءِ نام ایر کنگ بیتگ۔ مراگش ءَ بلوچی مشاعرہ ءُ ساز ءُ زیمل بیتگ۔ بلوچی زبان ءِ نامداریں شاعر ءُ گشندہ ساڑی ہم بیتگاں۔ خضدار ءِ تحصیل زہری ءَ چہ یک مردمے لاش برآمد بیتگ۔ لیویز فورس ءَ لاش تحویل ءَ زوران ءَ شہید سکندر اسپتال زہری ءَ سر کتگ۔ لاش ءِ پجار تنیگت ءَ نہ بیتگ۔ بنداتی رپورٹ ءِ ردا لاش ءِ جان ءِ سرا تیر ءِ نشان پدر بیتگاں۔ بلوچستان ءِ دارالخلافہ وادی کوئٹہ ءُ آئی ءِ کش گور ءَ مطلع صاف ءُ موسم خنکیں۔ محکمہ موسمیات ءَ سبی ءُ نصیر آباد ءَ ہوار 10 ضلعاں موسم گرم بیگ ءِ پیشگوشی کتگ۔ اندرون بلوچستان گوریچانی ضلع موسم کمے سارت ءُ زرباری وسطی دمگاں گرمیں۔ بنجاہی وزیر برائے آبی وسائل معین وٹو ءَ گوشتگ کہ گرین پاکستان منصوبہ ءِ تہا دو نہر سندھ ءِ گاں، دو پنجاب ءِ ءُ یکے بلوچستان ءِ جوڑ بیگ ءَ۔ لاہور ءَ میڈیا ءَ چہ گپ کنان ءَ بنجاہی وزیر آبی وسائل معین وٹو ءَ انکشاف کنان ءَ گوشتگ کہ نہرانی معاملہ ءَ رد فہمی ءُ شور ءُ صلاح نہ بیگ ءِ سبب جیڑہ ءِ آماچ ایں، نوں ایشی ءِ سرا مذاکرات بندات بیتگ۔ کراچی ءِ دمگ لیاری ءَ رینجرز ءُ سی ٹی ڈی ءَ کاروائی کنان ءَ کالعدم تنظیم ءِ ناشرکار دزگیر کتگ۔ ربالکار رینجرز ءِ ردا ملزم اختر عرف اکو عرف بنگالی ءِ قبضہ ءَ چہ سلاہ ءُ ایمونیشن برآمد کتگ۔ ملزم ساتھی ہمراہ حساس دمگانی ریکی کنگ ءُ ویڈیو جوڑ کنگ ءَ ہوار بیتگ۔ ملزم ءَ سال 2021 ءَ لیاری ءَ چینی شہری ءِ گاڑی ءِ سرا تیرگواری کتگ، چرشی ءِ آسر ءَ یک راہگوزی بیران بیتگ۔ سندھ ہائی کورٹ ءَ سے گوارانی بیگواہی ءِ درگت ءَ کیس ٹہینتگ۔ سے گوارانی ہوار چار گار ءُ بیگواہیں چکانی گاری ءِ درگت ءَ درخواست گوش دارگ بیتگ۔ اے نیام ءَ گار ءُ بیگواہیں جنکانی کہول ءِ مردم آمید گس ءَ پیش نہ بیتگاں۔ آمید گس ءَ پٹ ءُ پولی افسر ءَ چہ جست چست کتگ کہ کیس ءِ چی پیش رفت ایں۔ تفتیشی افسر ءَ گوشتگ، گاریں چاریں جنک لوگ ءَ واتر اتکگاں، جنکانی آوار جنگ ءِ مقدمہ درج کنینگ۔ تفتیشی افسر ءَ گوشتگ کہ جنک لوگ ءَ واتر بیتگاں۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، علامہ اقبال نہ ایوک ءَ شاعرے بیتگ بلکہ یک اہل بصیرت رہشونے ہم بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ شاعر مشرق علامہ اقبال ءِ یوم وفات ءِ سرا کلوہ دیان ءَ گوشتگ، علامہ اقبال ءَ برصغیر ءِ مسلمانانی واستہ جتائیں ملک ءِ تصور پیش کتگ۔ آئی ءَ تاریخ ءِ حوالہ دیان ءَ گوشتگ کہ علامہ اقبال ءَ سال 1930 ءَ الہ آباد ءِ خطبہ ءَ یک الگ ملک ءِ تصور پیش کتگ۔ پاکستانی ٹیکسٹائل برآمدات برزتریں سطح ءَ سر بیتگ، ایشی ءِ سرا مزن وزیر شہباز شریف ءَ حکومتی ٹیم ءُ نجی پڑ ءَ خراج تحسین پیش کتگ۔ پاکستانی ٹیکسٹائل سیکٹر جولائی سال 2024 ءَ بگر مارچ سال 2025 ءِ نیام ءَ برآمدات ءَ 9.38 درسد گیشی ءَ گوں 13.6 درسد، 13 ارب ڈالر ءِ برزتریں سطح ءَ سر بیتگ۔ اے کارکردگی ءِ سرا مزن وزیر شہباز شریف ءَ ٹیکسٹائل انڈسٹری ءُ نجی پڑ ءَ خراج تحسین پیش کتگ۔ کراچی ءَ سے جتائیں موٹر سائیکل ءَ پیش اتکگیں ویل ءَ سے مردم بیران بیتگ۔ کراچی ءِ دمگ کورنگی ءَ موٹر سائیکل ءَ چہ کپگ ءَ پد یک مردمے بیران بیتگ، جبکہ دومی ٹپی۔ ریسکیو بنشون ءِ ردا کراچی ءِ دمگ کورنگی ءَ ناصر جمپ ءِ نزیک ءَ ویل پیش اتکگ۔ ویل تیز رفتار موٹر سائیکل بے قابو بوگ ءِ سبب پیش اتکگ۔ دومی نیمگ ءَ شاہ فیصل کالونی ءَ گاڑی ءِ ٹکر ءَ چہ موٹر سائیکل سوارے بیران بیتگ۔ پاکستان اسٹیل مل ءِ سی ای او اسد ءُ ای اینڈ پی ڈائریکٹر چوہدری اکرم ءَ این I R C ءِ احکامات نہ منتگاں۔ سی ای او اسٹیل مل ءِ پرمان ءِ سرا افسران ءَ اسٹیل مل ءِ درستیں پڑاں تالا جتگ۔ اسٹیل مل ءِ ملازماں این I R C ءِ فیصلہ ءَ پد جوائننگ زوران ءَ وتی پڑاں رستگاں۔ افسران ءَ درستیں پڑ تالا جنان ءَ فرار بیتگاں، چشکہ ملازمیناں زہرشانی درشان کتگ۔ بنجاہی وزیر منصوبہ بندی ءُ ترقی احسن اقبال ءَ گوشتگ، ہما ملک ءَ ناشرکاری ایں، آئی ءِ نظریاتی جیڑہ ءِ حل فکر اقبال ایں۔ ایوان اقبال ءَ بین الاقوامی اقبال کانفرنس ءِ مراگش ءَ چہ تران کنان ءَ احسن اقبال ءَ گوشتگ کہ اقبال ءَ نہ ایوک ءَ واب پیش داشتگ، بلکیں واب ءَ حقیقت جوڑ کنگ ءِ تلقین ہم کتگ۔ احسن اقبال ءَ گوشتگ، ہما راج وت واک باں، آ وہد ءَ ضائع نہ کناں۔ بنجاہی وزیر قانون اعظم نذیر تارڑ ءَ گوشتگ، نوکیں ترمیم آرگ ءِ ہچ وڑیں تجویز نیست۔ لاہور ءَ میڈیا ءَ چہ گپ کنان ءَ بنجاہی وزیر قانون اعظم نذیر تارڑ ءَ گوشتگ، آئینی بینچ جوڑ بوگ ءَ چہ مقدمہ ءِ فیصلہ زوت بیگ ءَ اَنت۔ 26می ترمیم ادارہ جاتی اصلاحات ءِ واستہ کنگ بیتگ۔ ایشی ءَ پد اگاں دگہ نوکیں قانون ءِ ضرورت کپی گڑا آرت کنیں۔ ایشی ءِ واستہ درائیں گل ہور فیصلہ کناں۔ بہتام جنگ بی کہ اے وہد ءَ قانون ءِ ہلاف ورزی بیگ ءَ۔ سور ءِ نہاد ءَ یکشل ءَ گیشی بیانی، میان استمانی سطح ءَ سور ءِ نہاد ءَ برزتریں سطح ءَ سر بوتگ۔ میان استمانی مارکیٹ ءَ یک اونس سور ءِ نہاد 3388 ڈالر داں سر بیتگ۔ معاشی ماہرین ءِ ردا ڈالر ءِ قدر کم بیگ ءِ سبب ءَ سور گران بیتگ۔ ڈالر ءِ قدر اپریل سال 2022 ءَ پد کم ترین سطح ءَ سر اتکگ۔ دری کارانی وزیر اسحاق ڈار ءَ گوشتگ، پاکستان روانڈا ءِ مصنوعات ءِ واستہ پرکشش منڈی یے۔ پاکستان روانڈا ءِ معیشت ءِ دیمروی ءَ ہاسیں کرد ادا کت کنت۔ روانڈا ءِ دری کارانی وزیر ءَ وتی پاکستان ءِ تر ءُ تاب ءِ نیام ءَ وزارت خارجہ ءَ سر بوتگ۔ اسحاق ڈار ءَ روانڈا ءِ ہاسیں منصب ءَ خیر مقدم کتگ ءُ ایشی ءَ چہ گند ءُ نند ہم کتگ۔ بنجاہی وزیر منصوبہ بندی احسن اقبال ءَ گوشتگ کہ آپ ءِ جیڑہ ءِ سرا مارا سیاست کنگ نہ لوٹی۔ ناروال ءَ میڈیا ءَ چہ تران کنان ءَ آئی ءَ گوشتگ، یک صوبہ دومی صوبہ ءِ آپ ءِ یک قطرہ ہم سلب کت نہ کنت۔ بنجاہی وزیر ءَ گوشتگ، اے سال ہم ہور 40 درسد کم بیتگ۔ ملک ءَ انوگیں ہورانی سبب ءَ آپ ءِ سطح ءَ گہتری آہگ ءَ، ارسا ءَ پنجاب ءُ سندھ ءِ واستہ آپ ءِ فراہمی گیش کتگ۔ ارسا ءِ ربالکار ءِ ردا بلوچستان ءَ آپ ءِ فراہمی 500 کیوسک، جبکہ کے پی کے ءَ 1900 کیوسک ءِ۔ خریف ءِ واستہ آپ ءِ کمی ءِ تخمینہ 43 درسد چہ کم بیان ءَ 27 درسد ءِ سرا اتکگ۔ شمالی وزیرستان ءَ سیکورٹی خدشات ءِ پیش نظر دومی روچ ءَ ہم کرفیو نافذ ایں۔ ضلعی انتظامیہ ءِ ردا شمالی وزیرستان ءَ صبح ءِ 6 بج ءَ چہ روچ ءِ 6 بج داں کرفیو نافذ بی۔ ضلعی انتظامیہ ءِ گوشگ ءَ کرفیو سیکورٹی خدشات ءِ پیش نظر نافذ کتگ۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ بیپار ءِ بندات تیزی ءِ رجحان ایں۔ 100 انڈیکس یک رندے واتر 1,18,000 ءَ داں سر بیتگ۔ اسٹاک مارکیٹ ءَ 100 انڈیکس ءَ 840 پوائنٹ ءِ گیشی ریکارڈ بوتگ۔ آئی ءَ پد 100 انڈیکس 1,18,156 پوائنٹ ءِ سرا ٹریڈ کنگ ءَ۔ ملک ءِ درستاں چہ مزنیں شہر کراچی ءَ مروچی ہیٹ ویو ایں۔ محکمہ موسمیات ءِ ردا شہر قائد ءَ مروچی گیش ءَ چہ گیش درجہ حرارت 39 ءَ بگر 31 ڈگری سینٹی گریڈ داں بیگ ءِ گمان ایں، جبکہ آیوکیں 24 کلاک ءِ نیام ءَ موسم گرم ءُ ہشک بیگ ءِ پیش گوشی کنگ بوتگ۔